السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ اڄ دے ساݙے مہمان خصوصی دوست ہن، ساݙے بھائی ہن، سردار عدنان خان، ایس ایچ او صاحب، سردار محب خان، ڈیرہ غازی خان، بشیر خان روہیلا صاحب، سردار ریاض خان، الطاف خان جگیل صاحب، بچی خان سکھاݨی صاحب، سردار قابل احترام ساݙے نذیر خان لشاری صاحب، صحیح، مہربانی۔ سپیشل ساݙے گلوکار بھائی ہن، مہربانی۔ محبت ہن۔ مہربانی۔ مرشد باقر حسین، کالا خان پتافی صاحب، ملک عمران صاحب، ملک پرویز خان، سپیشل طائف جو ساݙے واسطے عبداللہ بھائی ہوݨی، کمال محبتاں نے، مہربانی ہے، اتنا ساکوں عزت شہرت ݙتی نے۔ استاد ساݙا ٻیٹھے مختیار خان، انہاں ڈھیر ڈھیر محبتاں ہن، کمال محبتاں ہن سی۔ انشاءاللہ تعالیٰ عید تے ساݙے کول ٻہوں وݙا پروگرام ہوسی۔ تے ٻئے ساݙے دوست آندے پئن۔ اے حالی تہاکوں اساں ݙسیندے نہیں سے، ݙسیسوں تہاکوں 20ویں روزے دے بعد وچ۔ تے انشاءاللہ عید تے ٻہوں وݙا سارا پروگرام ہوسی، ساݙے کول سارے دوست کٹھے ہوسن، والی میں محفلاں ہوسن، سنگتاں ہوسن، محبتاں ہوسن، پیار ہوسی۔ انشاءاللہ تعالیٰ پیار محبت ونڈیسوں۔ اللہ قائم رکھے سی، محبت ہمیشہ۔ اللہ تہاݙیاں محبتاں قائم رکھے، تہاݙی سنگت قائم دائم رہے سئیں۔ سردار صاحب ہوݨی ہݨ تہاݙے نال خطاب تے کریسن۔ اللہ پاک سئیں تہاکوں عزتاں ݙیوے۔ ماشاءاللہ اچھے انسان ہیوے تساں، میں تہاݙی اکثر ویڈیو ݙٹھی ہے، تساں او صلح کروائی ہے، اے وی ہک صدقہ ہی وے سئیں۔ کہیں ݙو گھریں کوں ملاوݨا، اے وی ہک صدقہ ہی وے۔ تے بڑی خوشی تھئی ہے سئیں تہاکوں مل تے، ٻہوں خوشی تھئی ہے۔ اکثر لوگ ساکوں مل تے آہدن سئیں لشاری صاحب ملے وے، بڑی خوشی تھی، اساں فنکار لوگ ہیں، لیکن ساکوں تہاکوں مل تے خوشی تھئی ہے۔ اور ساری سنگت نے جیڑھا پیار ݙتے، ساکوں ایویں وطن بھل ڳئے۔ ایویں پتہ لڳدا اساں پاکستان ٻیٹھے ہیں تے ڈی جی خان ٻیٹھے ہیں۔ سئیں، ساݙے پیارے بھائی ایس ایچ او صاحب ملین، عدنان خان صاحب، اے ڈی جی خان توں ہن سئیں۔ میݙے بلکہ صادق بلوچ صاحب، ڈی پی او صاحب میݙے رشتہ دار ہن، ہر کہیں کوں پتہ ہے۔ تے میں پچھیا کہ سئیں او تاں ساݙے کولیگ ہن، تے مل کے بڑی خوشی تھئی سئیں، مہربانی تساں ٹائم کڈھے سردار کنے، تے ساری سنگت دی مہربانی سئیں۔ تساں سردار کنے تشریف گھن آئے اور سردار ایویں سنگت نال خوش تھیندے۔ او اگر ہک ویڈیو میں ݙٹھی ہے تے آہدے پئن سئیں، میں کل ہک ویڈیو سٹی ہئی تے میں آکھیا بھئی میں یعنی سب توں امیر آدمی میں ہاں۔ تے او لوگ کمنٹس کیتن کہ چوکھا امیر ہے توں۔ لوکیں دی سمجھ وچ فرق ہے۔ اڄ ولا انہیں واضح کیتے کہ میں امیر کیندے کنے، اے میری سنگت نال امیر ہاں۔ میری سنگت ہے تے میں امیر ہاں۔ تے اے حقیقت حضرت علی دا قول ہے، جیندا یار نہیں او غریب ہے۔ ٹھیک ہے، جیندا یار نہیں او غریب ہے۔ تے جیندے یار ہن، سنگت ہے، او غریب کائے نہیں۔ اللہ تہاکوں عزتاں ݙیوے سئیں، مہربانی، ساکوں پیار ݙتے وے۔ انشاءاللہ پاکستان تک یاد رہسی۔ انہاں دی محبت ہے سی، میں کل واپس ولݨا، انہاں دی محبت کولوں میں رک ڳیا ہک واری۔ واہ، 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 واہ۔ یعنی میں کل واپس وینا۔ صحیح، مہربانی، مہربانی، مہربانی۔